وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم۔ شمئے درستانی معبود یکیں معبود ایں، ابید چہ آئی ءَ دگہ کس عبادت لائق نہ ایں۔ ہما انت مزنیں مہربان و رحم کنوک۔ إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض، والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون۔ بے شک کہ ما آسمانانی و زمین ءِ جوڑ کنگ ءِ تہا و شپ و روچانی بدل بیگ ءِ تہا و ہما بوجیگ ءِ جوڑ کنگ ءِ تہا کہ روت ماں دریا ءَ پہ ہما کارا کہ مردماں نپا دنت، و ہرچی کہ اللہ ءَ ایر رتکگ چہ آسمان ءَ آپ کہ زندگ کت پہ ہمائی ءَ زمین رند چہ آئی ءِ مرگ ءَ و شنگ کت آئی تہا ہر وڑیں جناور و گوات و ہما جمبرانی ترینگ ءِ تہا کہ حکم ءِ فرمانبردار انت ماں آسمان و زمین ءِ میان ءَ، اشانی تہا عبرت ءِ وڑ وڑیں چیز ہست پہ عقلمنداں۔ ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب۔ و مردمانی تہا لہتے ہست کہ جوڑ کننت ابید چہ اللہ ءَ آئی ءِ دگہ برابر، کہ آیاں دوست دارنت چو اللہ ءِ دوست دارگا۔ و ہمایاں کہ ایمانش آورتگ آیاں گیشتر دوستی ہست گوں اللہ ءَ۔ و اگاں بگندنت ظالم ہما وہدا کہ عذاب ءَ گنداں گڑا زاننت کہ دراہیں قوت اللہ ءِ وتیگاں و بے شک کہ اللہ ءِ عذاب سکیں۔ بزاں اے گنجیں روشنائیں دلیلاں چہ پد ہوں لہتے انچیں مردم ہست کہ آ بید اللہ ءَ دگرانی عبادت ءَ کننت و آیاں اللہ ءِ شریدار جوڑ کناں و آیاں ہنچو دوست دارنت کہ اے پیما دوست دارگ ءِ حقدار ایوکا اللہ انت، بلکیں چہ اشیاں ہوں گیشتر اللہ ءَ دوست داراں۔ چہ اے آیت ءَ زانگ بیت کہ اللہ ءِ محبت و دوستی چہ ہر کسی محبت و دوستی ءَ گیشتر بہ بی، اگاں ناں مردم مسلمان بیت نہ کن۔ بزاں عذاب ءِ گندگ ءِ وہدا آ گڑا اشی ءَ زاننت کہ مئے عقیدہ رد بتگ و راست ہمش انت کہ بید اللہ ءَ دگہ ہچ کسا طاقت نیست۔ إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب۔ و یات کنگ ءِ لائق انت ہما وہد کہ بیزاری ظاہر کننت، ہما کہ آیانی رندگیری کنگ بتگ چہ رندگیری کنوکاں و پرشنت آیانی دراہیں سیادی و تعلقات۔ قرآن ءِ تہا ہمے چیز دگہ باز جاگہ بیان انت، فرمان انت، وَإِذَا حُشِرَ النَّاسُ كَانُوا لَهُمْ أَعْدَاءً وَكَانُوا بِعِبَادَتِهِمْ كَافِرِينَ۔ وہدے کہ مردم مچ کنگ بنت، گڑا ہمیشانی کہ عبادت کنگ بتگ، اے وتی عبادت کنوکانی دژمن بنت و آیانی عبادت ءِ انکار کنوک باں۔ سورۃ الاحقاف آیت 6 و سورۃ سبأ آیت 30 ءَ چہ بگر 33 ءِ تہا ہوں اشی بیان ہستیں۔ وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار۔ و گوشنت ہما کہ رندگیریش کتگ کہ دریگتے مارا واترگی بتیں، گڑا ما چہ آیاں بیزاری ظاہر کت۔ ہمے وڑا اللہ آیاں پیش داریت آیانی کاراں، آیانی سرا افسوس کنگ ءِ سبب، و آ در نیاینت چہ دوزہا۔ اے آیت ہوں ہمشی سرا دلالت کنت کہ ہما کافر و مشرک کہ شرک و کفر سرا مرتگاں، آ پہ بن دوزہا پشت کپاں و چہ اودا ہچبرانی ہچبر در نیایاں۔ دگہ آیتے تہا فرمان انت، انه من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنة ومأواه النار۔ بیشک ہر کس کہ گوں اللہ شریدار جوڑ بکاں، بیشک اللہ بہشت ای سرا حرام کتگ و ای مننجاہ دوزہ آس انت۔ سورت المائدہ، آیت 72۔ يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين۔ او مردماں، بوریت ہرچی کہ زمین تہا ہست حلالین و پاکیں، و شیطانی قدمانی رندا مکپے، بے شک کہ آ شمئے ظاہریں دشمنے۔ إنما يأمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله ما لا تعلمون۔ بید اشیا دگہ ہچ نیست کہ آ شمارا حکما دنت بدی و بے حیائی ء، و اے کہ بگوشت اللہ ء سرا ہما چیزا کہ شما نزانت۔